نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد۔ اہل بیت دے دشمناں تے لعنت، در صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ساعۃ اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، حاضرین مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ ساݙے والدین دے گناہ معاف فرما۔ ساݙے مرحومین دے گناہ معاف فرما۔ خان صاحبان دے معاونین دے، جتنے مرحومین اس دنیا توں ٹر ڳئے، درجات بلند فرما۔ عزادار اور عزاداری دی حفاظت فرما۔ شیعت دی حفاظت فرما۔ مقروض مومنین دے قرض غیب توں ادا فرما۔ بے اولاداں نوں اولاد نرینہ عطا فرما، جنہاں نوں اولاد ݙتی ہے نیک صالح بݨا، والدین دے نصیب فرما۔ ہر شریف دی عزت محفوظ فرما، ہر عزادار دی دھی دے نیک نصیب بݨا۔ ساݙے ملک پاکستان دی حفاظت فرما، پاک فوج دی حفاظت فرما۔ پردے آلے وارث قائم دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعاواں دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ درود پاک او تسبیح ہے جیندے وچ وحدہ لا شریک، اللہ شریک ہوندے۔ صلوات ایسی پڑھو کہ وارث میرے اور تیݙے تے راضی ہو جائے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ صلی اللہ۔ صلوات ایسی پڑھو کہ وارث میرے اور تیݙے تے راضی ہو جائے۔ عبادتاں ڈھیر ہن، افضل عبادت ہے حسین دی عزاداری۔ عبادت دو قسم دی، واجب اور مستحب۔ واجب عبادات ہر انسان تے قرض ہے، اور مقروض بندہ خیرات نہیں کر سکدا۔ خیرات او کردے جیڑھا مقروض نہ ہووے۔ امام حسین علیہ السلام دی جیڑھی عزاداری ہے، ہر واجب دا اجر مقرر ہے، حد بھائی علی نواز ݙسی ڳئی ہے۔ اجر مین جنت، حد جہنم۔ جیڑھا بندہ واجبات دا پابند ہے اور او مستحب عمل کردے، کجھ مستحب عمل ایسے ہن، واجب دا اجر مولوی ݙسیندے، مستحب ایسے ہن جنہاں دا ثواب ݙسݨا مولوی دے بس دی بات نہیں۔ جنہاں اچ، اچھا، عبادت کوں کدی ٹکرایا نہ کرو، تضاد نہ کیتا۔ بندہ ہک نماز نہیں پڑھدا، اوندے واسطے توبہ دا دروازہ کھلا ہے۔ قضا چھوڑی ڳیا ہے، اولاد نیک ہو پئی ہے، اس قضا ولا لین، فاسق فاجر نہ بݨیا۔ ہک گناہ کیتا، پھر اس گناہ تے ڈٹ جاوݨا، اے فسق و فجور اچ آندا ہے۔ ہر کسے دا اپݨا فعل ہے۔ شریعت دین خدا بݨائے۔ خدا 1.25 لکھ نبیاں دے ذریعے مخلوق تک او قانون پہنچائے۔ اساں جس نبی دے امتی ہیں، سنی شیعہ احباب بیٹھے ہو، اس نبی دے دین دے اللہ نے 12 محافظ بݨائے۔ امیر کائنات توں حجت خدا قائم تک جیندی اساں رعایا ہے، اللہ دے دین دے، میں اپݨے فرقے دی بات کر رہیا، 12 محافظ موجود ہن اور 12واں ہے تاں دنیا ہے۔ اساں اوندی رعیت ہیں۔ امام حسین دی جیڑھی اے مجلس ہے، ایندا ثواب کوئی بڑے توں بڑا عالم بیان نہیں کر سڳدا۔ امام حسین دی زواری تے ونڄݨا، اے بھی مستحب ہے، لیکن ایندا جیڑھا ثواب ہے، کوئی بڑے توں بڑا عالم نہیں۔ پنجویں امام توں کہیں پچھیا بھئی تیرے دادے دی زواری دا ثواب؟ تاں میں پوری وضاحت نہیں کردا، معصوم فرمایا اگر زواری عرفان نال ہووے، معرفت نال ہووے، تاں گھروں بندہ غسل کر کے نیت کرے کربلا دی، تے وت میں امام دا مشورہ ہے، چھوٹے چھوٹے قدم رکھے، رکھسی تاں حج دا ثواب، چیسی تاں عمرے دا ثواب۔ نال حسین دی عزاداری، اے بھی بھائی جان مستحب، لیکن ایندا ثواب واجب توں زیادہ ہے۔ نماز اول وقت اچ دو بندے پڑھ رہے ہن، ہک مسجد اچ پڑھ رہے ہن، ہک اپݨے گھر پڑھ رہے ہن۔ پڑھ دوئے نماز رہے ہن، پڑھ اول وقت اچ رہے ہن۔ مسجد دے پیش امام توں لے کے نجف دے مجتہد تک پچھ لویا، تہاکوں ݙسیسن۔ جئیں گھر پڑھی ہے، نماز پڑھیس، اگر مسجد دور ہئی، فقط اوکوں ݙو رکعت نماز دا ثواب۔ جئیں مسجد اچ جا کے پڑھی ہے، پڑھیاں ݙو ہن، ثواب 70 رکعت۔ یعنی اس واجب کوں، اللہم صل علی محمد۔ اپݨے بس اچ ہے، اجر ودھا لوݨا، اجر پورا۔ بالکل ہک بندہ کسے مجبوری توں نہیں پڑھ سڳیا، اونوں قضا دی اجازت ہے۔ شریعت آسان ہے، جتنا ہک انسان دے بس اچ ہے۔ جئیں مخلوق خود بݨائی، اس مخلوق واسطے آپ قانون بݨائے۔ مولوی صاحب، اس جتنے واجب بݨائے، امیر اور غریب دے واجب اچ ہی اس نے فرق رکھے۔ صحت مند اور مریض دے ݙسے واجب اچ ہی اللہ نے فرق رکھے۔ کوئی بندہ بیمار ہو ڳیا ہے تے ماہ صیام آ ڳیا ہے، اوکوں قضا دی اجازت۔ تے جیڑھا میرے طرح صحت مند ہئی تے اس ڄاݨ کے نہیں رکھیا ہوا تے اس تے حد ہی رکھیس، ہک دے بدلے 60، اے سزا۔ تے جیڑھا پویوں مکر ڳیا ہوا تے اوندے واسطے جہنم بݨائی۔ ساݙے کول بخشش دا ہک وسیلہ ہے، آکھیس حقوق اللہ معاف کر ݙیساں، حقوق العباد، مخلوق دے حقوق معاف نہ کرساں۔ جیڑھے اپݨے حقوق معاف کرساں، او 14 دی محبت دے صدقے معاف کرساں۔ باقی ہر کسے دیاں او جیڑھیاں کندھاں انتظار اچ ہن، ہر کہیں مرݨے، موت حق ہے، قبر تے ہر کہیں نوں یقین ہے۔ سنی شیعہ نوں یقین ہے۔ امام دے منݨ والے جتنے عزادار میرے سامݨے ٻیٹھے ہو، جیڑھا خاص کر امام حسین دا عزادار ہے، اوندے واسطے تھوڑا مشکل بھی ہے۔ بے محبت امام حسین نال ہووے تے بندہ بالکل آزاد زندگی گزارے نہیں۔ جیکوں محبت امام حسین نال، کیونکہ امام حسین کربلا جیڑھا مقصد ہئی، او اللہ دے دین دی بقا ہئی۔ اس عظیم، چونکہ تیاری دی مجلس بابے جی پڑھی ہے، کوئی بندہ اگر دنیا تے خیرات کرے نا، تاں اوندے دل اچ نا ہک لالچ ہوندا ہے، ہک تاں رزق میرا ودھ جاوے، خدا میکوں دنیا اچ ہی اجر دیوے تے آخرت اچ ہی دیوے۔ کوئی کسے نوں لباس لے کے دے رہیا ہے، کوئی کسے نوں غذا لے کے دے رہیا ہے، کوئی کسے نوں دوا لے کے دے رہیا ہے، تاں بدل بندے نوں امید ہوندی ہے بھئی میکوں خدا ایندا صلہ دنیا اچ ہی دیوے، آخرت اچ ہی دیوے۔ اور او عادل ہے، اودا وعدہ ہے، جیڑھا میرے نال تجارت کرسی، اس جہان ہی بدل دیساں، آخرت اچ ہی بدل دیساں۔ میں صدقہ ݙیواں تے سوشل میڈیا تے ظاہر کراں، اوکوں ݙسݨا نہیں پوندا، اوکوں ݙکھاوݨا نہیں پوندا۔ او ݙیوݨ والے دے شہ رگ توں ہی قریب ہے۔ جو بھی جس نیت نال کر رہے ہے عمل، تاں او خدا بہتر ڄاݨدا ہے۔ بھیݨ بھرا نال ہی بندے اچھا کر کے نا تے اجر دی امید رشتیاں توں رکھݨ پئے ویندن۔ اسے وجہ توں تاں ساݙے پہلے بادشاہ ہادی فرمائے، بھئی اگر کسے نال تعاون کر تاں تیݙے ݙوجھے ہتھ کوں پتہ نہ لڳے۔ اوندی عزت محفوظ رکھ۔ علماء نوں خبر نہ ہووے۔ واہ، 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 واہ۔ 10 روپے صدقہ ݙے کے نا ٹر ونڄائے۔ پیش امام ہر سنی شیعہ، ہر مسجد اچ نا پیش امام موجود ہوندے۔ گواہی بندے تھوڑی ݙیندن جو ویندے گھٹ ہن۔ جتھاں مسجد ہے، اتھاں ہک مولوی ٻیٹھے جعفر شاہ۔ 10 روپے ݙے کے لڳا ونڄے، مکی مجلس تے پچھے، صدقہ ݙتا؟ مولوی صاحب میکوں ݙسو، ایدا بدل کے؟ بھئی اللہ دا وعدہ، ہک دے بدلے میں 10 گنا رزق اچ اضافہ کرداں، 1 درہم دے بدلے ہک نیکی ہے، توئیں ݙتن 10۔ اچھا، سیاݨا ہوسی نا، تو پچھسی بھئی صدقہ جو کیتا ہی، سامݨے یا چھپا کے؟ او مولوی ݙتے میں 10 ہن، پچھݨ ہی تیرے کول 10 دا ثواب پیا نا۔ لکا کے ݙیواں یا ݙکھا کے، ایدا کے فرق ہے؟ آکھسی بڑا فرق ہے۔ جیڑھا سامݨے ݙکھا کے ݙتے، فقط صدقے دا ثواب ہے۔ اوندے بدلے، ہک دے بدلے ہی نہیں، 10 نیکیاں، تے جیڑھا لکا کے ݙتا ہی، ہک دے بدلے 18۔ 10 صدقے دیاں، اٹھ سامݨے والے دی عزت بچاوݨ۔ ہک سامݨے ݙیوݨ دیاں، ہک سامݨے والے دی عزت بچاوݨ۔ دین بالکل آسان ہے۔ اچھا، حج واجب امیر واسطے، غریب واسطے کوئی نہیں۔ نماز سارے تے واجب۔ خمس، خمس ہی بچت اچوں ہے۔ لیکن بندے M C B, you be L, انہاں بینکاں اچ تاں پیسہ محفوظ سمجھیندن تے امام زمانہ دے اکاؤنٹ اچ جمع نہیں کرویندے۔ او ہر دا واجب ہے، اور اے جیڑھی صدقے نالوں وݙی تجارت خمس دی نے۔ ناگہانی آفات توں بندہ بچدا ہے۔ امام حسین اللہ دے دین دی بقا واسطے پورا گھر قربان کیتا ہے۔ اللہ امام حسین کوں اس عظیم قربانی دے بدل اچ چار انعام عطا کیتے۔ خدا چاچا عادل ہے، ساݙے ائمہ بھائی جان اللہ دیاں صفتاں دے مظہر ہن۔ ساݙے امام بھی عادل ہن۔ اللہ صحت آلی بھائی جان زندگی ݙیوے۔ انعام اللہ امام حسین کوں ݙتا ہے، فائدہ حسین دے عزادار پئے چیندن۔ یا میݙا وطن ہے یار، ایہو دریا آلا وچ رولا نہ ہوندا، 10 منٹ دا فاصلہ ہے تہاݙا میݙا۔ مزاج ہکو جئے ہن۔ جے تساں پار آلیاں کوں پݨو تاں اساں تہاکوں پݨدے ہیں۔ میݙے نال ٻولو تاں ہی میں تہاݙے وطن دا، نہ ٻولو تاں ہی میں تہاݙے وطن دا۔ نعرہ تکبیر۔ اللہ۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ بآواز بلند صلوات۔ ایویں ولے مار کے آئے، میکوں پتہ ہی پل بݨی ہوئی ہے۔ ہاں، میں اتوں ولا مار کے آیا۔ ہݨ جیڑھا ولا مار آیا، تساں میݙے نال ٻولو۔ بندے پریشان۔ اچھا، اے جیڑھا ٹائم ہے نا، 3 وڄے والا، پڑھدے پڑھدے اتنا ہک تجربہ، بندے اس وقت نہیں ٻلیندے۔ او ہک تاں لنگر کیتی ٻیٹھے ہوندے، لنگر توں بعد بندے کوں نندر آندی۔ میں بات ہی رکھی شروع کیتی۔ اڄ رکھی ہے دا اثر بڑا مٹھا ہی ہے۔ زندگی دی کتاب کھلی ہے۔ اوئے ولایت آلے دی جݙے روح قبض ہووے، امام دے سامݨے ادب توں سر جھکے، شرم توں نہ جھکے۔ مجالس دی کثرت ویکھ کے اپݨے اچ بندے ہݨ ڳلاں کر رہے ہن۔ پئے مجلس سݨدن، ٻئے عمل نہیں کریندے۔ او دنیا کوں توقع ہے تہاݙے کولوں۔ تساں عمل کرو تاں تہاݙے جیسا ولی کوئی نہیں۔ محبت امام حسین دی دل اچ قبر ہووے تے بندہ اپݨے واجبات دا پابند ہووے، کیڑھا کہیں تے احسان کرݨے؟ ہر کہیں انہاں دی محبت دی جیڑھی ادنیٰ جئی قیمت ہے، او جنت ہے۔ محبت دی ادنیٰ جئی جیڑھی قیمت، او جنت ہے۔ اے جیڑھے آنسو آندے نا عزاداراں دے، اے تاں 1000 گناہگار دی بخشش کرواوݨ دی صلاحیت رکھدے۔ جیڑھا عزادار امام حسین دے، جیڑھا حسین دی محبت 1400 سال بعد دل اچ رکھ کے گریہ کر کے بخشوا سڳدا ہے؟ میں علمین دے درمیان کھلوتاں۔ خدا عادل ہے۔ حسین اللہ دے دین دی بقا واسطے گھر لٹائے۔ اللہ نے انعام امام حسین کوں ݙتا ہے، فائدہ عزادار پچیندن۔ مہر صاحب، چار انعام اللہ نے امام حسین کوں جیڑھے ݙتن تے جیندے کول عزادار فائدہ پچیندن، انہاں اچ پہلا انعام ہے جو اللہ نے ہر غیرت مند بندے دے دل اچ حسین دی محبت بھر چھوڑی۔ اتھے مسلک مذہب دی ونڈ ہی نہیں۔ ہر غیرت مند بندے دے دل اچ اللہ نے امام حسین دی، بھائی غلام حر، محبت بھر چھوڑی۔ اے پچھلے سال میں اس طرح جی ٹی روڈ تے پڑھے، لاہور سائیڈ تے، اتوں ننکانے کولوں گزر ہوئے، سک سبیلاں لئی کھڑے ہن، منبر تے کھڑے۔ اتفاق ہووے، باہو سلطان پنجتن دیاں ثنا لکھن، کتنے کس قصیدے پڑھن، اتھاں میلہ لڳا کھڑا ہوندے۔ ایویں سکھاں دے گردوارے دے سامݨے میں سکھاں کوں علم لڳے ہن، سبیل امام حسین۔ ایویں دل اچ سوال ہے، ساݙے ساریاں دے کپڑے کالے ہن۔ او میں آکھیا، یار، ساݙے مسلماناں دے فرقے ایسے بݨ چکے ہن، آہدن سبیل تے پاݨی پیو تاں نکاح چلا ویندا، تساں سکھ ہو کے تے سبیل امام حسین دی۔ انہاں آکھیا، تساں مسلماناں دے آپس دے رولے ہن۔ اساں زیادہ نہیں ڄاݨدے، ساݙے گرو دے گرو دا ناں حسین۔ کوئی ٻاہر تاں نہیں ونڄݨا پوندا۔ ننکانے سکھ سبیلاں لیندن، یعنی غیرت مند ہن، دل اچ حسین ہے۔ ہن سکھ، دلاں تے حسین راج کرے۔ انہاں آکھیا، ساکوں چار رشتیاں دی پہچان کراوݨ والا حسین۔ اے انعام دا تھوڑا فائدہ ہے، حسین نال محبت رکھݨ والا۔ دوسرا انعام جیڑھا اللہ امام حسین علیہ السلام کوں ݙتا ہے، ہر مسلک اچ، مذہب ساریاں دا اسلام ہے، مسلک رستیاں نوں آہدن۔ ہر مسلک اچ مٹی کھاوݨا حرام ہے۔ بھاویں مدینے دی ہووے، اللہ حسین کوں کیݙا وݙا انعام ݙتا ہے جو کربلا دی خاک نوں خاک شفا بݨا چھوڑا۔ لا علاج مرضاں دا علاج ہے خاک شفا۔ تیسرا انعام جیڑھا اللہ امام حسین کوں ݙتا ہے، حاجی حج ادا کر لوے، ایویں جیویں ٻچہ ماء دے شکم توں ٻاہر آوے۔ غلاف کعبہ پکڑ کے حاجی صاحب اولاد دیاں دعاواں منگے، انتظار کرݨی پوندی ہے، قبول ہوون نہ ہوون، قبول کرݨ والی تاں اوہدی ذات ہے۔ اللہ لے جاوی کربلا، ذری دا بوسہ لویں، قبے تلے کھلو کے ترائے ناممکن منگے، ٻاہر بعد اچ آسیں، قبول پہلے ہوسیں۔ چوتھا انعام ہے جو عزاداری، ایدا ثواب کوئی دنیا دا مولوی ذاکر تیکوں بیان نہیں کر سڳدا۔ مجلس امام حسین دی ہے، ذکر بادشاہاں دا ہے۔ کراوݨ والے مگسی خان، پڑھݨ والے تہاݙے اپݨے وسیب وطن دے ذاکر، لیکن ثواب کوئی نہیں ݙس سڳدا۔ اگر خلوص ہووے، عرفان ہووے، تجارت ڈائریکٹ امام حسین نال ہووے۔ گھر میرے نقصان تے کسے آوݨا ہووے تاں میں ذمہ دار بندے دی، ذمہ وار دی ڈیوٹی لیساں۔ بھئی، دور دور توں میرے مہمان آوݨ تے کوئی میرے تے ناراض نہ ہووے، welcome کرݨے۔ ہک ڄاݨݨ والا بھرا کھلوسی، اٹھاوݨ ٻہاوݨ واسطے، دور توں آئے مہمان واسطے، ہک خوش آمدید کرݨ والا ذمہ دار شخص جیڑھا مہمان کوں welcome آہدا ہے، اتے مولوی کے ثواب ݙسے جو عزادار دے welcome واسطے، خوش آمدید واسطے علماں والا عباس ہوندے۔ او تیرا استقبال علماں والا کرے۔ اے توں علم لڳے ویندے وے مجلس دا رستہ ہے۔ نہیں، علماں والے دا پہرا ہے۔ اے قنات لڳدی ہے۔ کوئی دھی نال لائے ٻیٹھے، کوئی بھیݨ نال لائے ٻیٹھے، کوئی زوجہ نال لائے ٻیٹھے۔ پردے داراں دے استقبال واسطے شام وچوں پھپھی بھتیجی۔ اچھا، کوئی گھنٹہ ٻاہوے، سارا ݙینہہ ٻاہوے، گھر دو ڄاویں، تیرا شکریہ زین العابدین امام کردے۔ تیرے پردہ دار گھر دو ٹرن تاں شکریہ دکھے پاسے علی صاحب۔ جناب سیدہ۔ سیدہ راضی ہووے۔ آنسو بی بی دے رومال اچ ویندن۔ ہائے زخمی کناں آلی واسطے۔ نال آلے مومن واسطے نہ، ذاکر واسطے نہ۔ تساں ذاکر سݨݨ آندے ہو، تہاکوں سݨݨ آندیاں۔ چوکھے رنے۔ تیری ہائے نکل پووے تاں عالیہ دے ڳل اچ ٻاہیں پا کے حسین دے سینے تے سمݨ آلی پچھدی ہے، پھپھی اے کون ہن؟ جنہاں لہندا ناہی ݙٹھا، کھسدا ناہی ݙٹھا۔ جنہاں میکوں شمر دیاں منتاں کریندا ناہی ݙٹھا۔ لیکن 1400 سال بعد کہیں اپݨے دی زبانی سݨ کے ایݙی سوہݨی ہائے کیتی نے، میں حسین دی دھی وعدہ کردی ہاں، میں اتنی دیر جنت اچ نہ ویساں جب تک انہاں رووݨ والیاں دی میں معصومہ شفاعت نہ کراں۔ بھلا ہووے، آنسو تر آئے۔ کوشش کرداں ہک آنسو ایسا آوے جیڑھا امام حسین دے زخماں دا مرہم بݨے۔ ملائک آنسو جمع کر کے بی بی کوں ݙیندن، بی بی بطور مرہم پتر دے زخماں تے ملیندن، سارے زخم مٹ ویندن، ݙو بچ ویندن۔ پچھدی ہے، مرہم ڈھیر آئی، تیرے زخم بچ ڳئے۔ رو کے آہدا، ہک اکبر دی برچھی دا ہے، ݙوجھا عالیہ دی چادر۔ اے او زخم ہن جنہاں نوں 40 سال میرا سجاد پاݨی نہیں، خون رونا۔ دھیاں دے پردے ہوون چاچا، شالا اپݨے دے غم وچ کدی ہائے تے وائے نہ کر۔ میکوں حکم ݙتے نے شام دے بازار دی ہک سطر۔ بعض روایتاں ذاکر حوالہ ݙیندن، فلاں اقرار کیتا، فلاں عالم ݙسیا، فلاں ذاکر پڑھیا۔ امام محمد باقر العلوم اس روایت دے خود راوی ہن۔ فرمایا، مدینہ چھٹا ہے، کربلا آئے، اوکھا ہائی مدینہ چھوڑݨا، لیکن جݙاں کربلا پہنچے، اساکوں مدینے توں مکے دے جتنے ݙکھ ہن، او بھل ڳئے۔ کربلا 2 محرم نوں پہنچے، ݙراکلا جنگل ہئی، نینوا ہئی، گرم ماحول ہئی، تطہیر دے پلے پردہ دار۔ یعنی کربلا پہنچݨ اچ انہاں کوں پچھلے ساریاں منزلاں دے ݙکھ بھل ڳئے۔ 8 ݙینہہ نینوا رہے، 3، 4، 5 تے 6۔ جݙاں پاݨی بند ہوئے نا، اے گرمی وی بھل ڳئی۔ او جیڑھے ویݨ سݨیندے ہن، او ویݨ ہی بھل ڳئے۔ اڄ ہی تجربہ کر لو، جیڑھا کربلا جاوے نا، کربلا اچ قدم رکھدے، اوندی اکھ بے وس وسدی ہے۔ اے صرف زائر ونڄ کے نہیں روندا۔ اتھوں نبی گزرن تاں رونن۔ تطہیر دے پردہ داراں نوں جݙاں پاݨی بند ہوئے، او رووݨ بھل ڳئے۔ اڳلے ݙکھاں دی انتظار، جیلے قاتل آوݨ لڳن، آہدن 6 اور 7 دی رات جݙاں پاݨی بند تھئے، مہر صاحب، جݙاں فوجاں دے بدل ترٹن تاں پیاس بھل ڳئی۔ 10ویں دی رات آئی، اکبر اذان آکھی اور لٹ شروع تھئی ہے۔ 50 صحابی فجر دی نماز ویلے شہید ہوئے۔ ہاشمیاں چوں پہلی قربانی جناب علی اکبر دی امام حسین پیش کیتی۔ اکبر دی لاش خیمے چ، امام آہدن، اڄاں ہائے اکبر دے ویݨ مکے نن جو قاسم دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ اڄاں یتیم دی ڳٹھڑی ماء ناہی کھولی جو عون و محمد توں زین چھٹ ڳئی۔ اڄاں عالیہ پتراں دے ویݨ نن کیتے جو عباس دے بازو قلم ہو ڳئے۔ ہک جنازہ ہووے، ترائے ݙینہہ ورثا نوں ہوش نہیں ہوندا، تے رشتہ دار ہتھ ہی نہیں لاوݨ ݙیندا۔ جیندے گھر دا نقصان ہووے، اوکوں تاں ہتھ ہی کوئی نہیں لاوݨ ݙیندا۔ لیکن تھکاوٹ نہیں لہندی۔ ہک ݙینہہ چ 71 جنازے۔ یعنی ہک کوں رو نن مکدیاں، ٻئے دی لاش خیمے چ آ ویندی ہئی۔ ٻئے کوں روون ہا تاں پہلا بھل ویندا ہئی۔ عباس دے بازواں نوں پئیاں روندیاں ہن جو علی اصغر نوں تیر لڳا۔ اڄاں بے زبان دا ماتم مکمل نہیں ہویا جو حسین دے ڳل تے 13 ضرباں چلیاں۔ تیری ہائے نکلی اے، علی دی دھی آہدی اے، اس ویلے مینوں بھرا دیاں ضرباں بھل ڳئیاں جݙاں شمر آ کے میری چادر لٹی۔ اتنی دیر لڳی۔ ہݨ سوچیندے ٻیٹھے ہوسو بھئی علی دی دھی دی چادر دے لٹیوݨ نال وی کوئی وݙا ݙکھ ہوسی۔ ہتھ رجھ ڳئے، اے ݙکھ وݙا ہی نہیں۔ چادر لٹیوݨ دے بعد ہتھاں دا رجھ ونڄݨا۔ سید ٻیٹھے ہوندن، ڈھیر وضاحت نہیں کر سڳیندی۔ اچھا، ہتھاں رجھیاں نالوں وݙا مصائب ہی نہیں، بن پلاݨے اٹھاں دیاں سواریاں۔ زیوراں دی تاں میں وضاحت ہی نہیں کیتی یار۔ اچھا، بن پلاݨے اٹھاں تے جݙاں سوار ہوئین، سجاد کوں بھی عالیہ چڑھائے۔ بی بی the ہک لقب ہے محافظۂ امامت، محصنۂ امامت۔ جݙاں سجاد کوں سوار کر لیس تے آپ سوار تھئی اے، بھورے رنگ دا مہر صاحب اٹھ ہے۔ فارسی اچ خاکستری، ساݙی زبان اچ بھورا سݙیندن۔ بھورے رنگ دا اٹھ ہے۔ تے نویل اٹھ ہن تے کدی کوئی سوار سوار نہیں ہویا۔ خانہ جݙاں عالیہ سوار تھئی اے، اس اٹھ ہر اٹھ دے کن نال منہ لائے۔ تے جݙاں اٹھ منہ وٹیندا ہے، ٻیٹھے اٹھ روندن۔ شیعہ نہ ہووے جیندی ہائے نہ نکلے۔ آہدی اے، ہائے سجاد، اٹھ کی آکھیے جو سارے رووݨ لڳ پئن۔ رت ودی آہدے، پھپھی مبارک ہووی، امتیاں نہیں سنڄاتا، حیوان سنڄاݨ ڳئے۔ ہر اٹھ نوں کن نال منہ لا کے آکھیس، آرام نال اٹھائے، میری کݨ تے عالیہ سوار۔ بھلا ہووے تہاݙیاں دھیاں دے پردے ہو۔ حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ بھلا ہووے۔ بابا مرحوم اللہ درجات بلند کرے، حاجی عاشق حسین قیامت پڑھدے ہن، مہینہ 30 ݙینہاں دا، چھ ݙیہاڑے اتے لڳ ڳئے۔ کربلا توں شام دا سفر، 9 میل شام باقی ہئی جو پیدل ٹرایا نے۔ آکھیس میں نہیں ٹردی، کوئی ہئی طاقت تاں لا۔ انہاں سطراں لکھیاں۔ معصومہ، اے میں تاتوں لفظی، پھپھی دے دامن پکڑ کے آکھیس، ٹر پئے، اس ویلے ٹرسیں جیلے میرا بیمار مر ویسی۔ پھپھی جے سجاد مر ڳیا، تیرے نال بازاراں اچ کون ٹرسی؟ دربار اچ نروار۔ ترائے ݙیہاڑے کھلوتیاں رہیاں، نکاح لاندے رہے، زیور تقسیم ہوندے رہے، شراب تقسیم ہوندی رہی۔ کوئی ایسی چھت نہیں جس چھت تے اڳ دا انتظام نہ ہووے، پتھراں دا انتظام نہ ہووے۔ عورتاں درخواستاں لکھیاں جیڑھیاں تیرے شہر دے ٻاہروں کھڑیاں، علی دیاں دھیاں، احد تے بدر اچ علی ساݙے ٻہوں نقصان کیتے، بڑے بڑے علی ساݙے جوان سورما مارے۔ اساں بدلے دی آس اچ ہاسے، علی توں تاں اساں بدلے نہ لے سڳیاں۔ قسمت اوندیاں دھیاں نوں شام آندے۔ انہاں درخواستاں لکھیاں بھئی ساݙے بوہے تے آون۔ کہیں آکھیا میں پتھر سٹیساں، کہیں آکھیا میں پراݨے کپڑیاں نوں اڳ لیساں، کسے آکھیا میں ابلدا ہویا پاݨی سٹیساں۔ اے ترائے ݙینہہ انتظار جیڑھا کیتا نے، 10 محرم 18 ڄیٹھ منائی ویندی ہے۔ او آہدے ہن ہاڑ دی گرمی ہئی، تیز دھپ ہئی، جݙاں شام سیداں دا قافلہ پہنچے۔ جیڑھے یتیم بچ ڳئے، انہاں دے پیراں اچ نعلین کوئی نہیں۔ تیرے واسطے ذاکر اسباب پیدا کردا ہے۔ ایسے ݙکھے جملے پیش کراں کہ ہر بندے دے رخسار تے آنسو نظر آون۔ ایݙی پابند ہئی بھیݨ جو رووے آ تاں مٹی تے بھرا دا ناں لکھ کے رووے آ۔ لفظ شبیر مٹی تے لکھ کے رووے آ۔ تے جیلے بھرا دا ناں پس ونڄے آ، اے معرفت آلے واسطے میں لفظ آکھیا، او ناں پس ونڄے آ تے بھیݨ رو کے آکھیا، حسین تبلیغ سݨاواں یا تیرے رلے ہوئے یتیم سنبھالاں؟ بھلا سید آرا، ترائے ݙینہہ باب الساعات تے کھلووݨا، کوئی بندہ مجلس اچ 3 گھنٹے توں مسلسل نہ ٻیٹھا ہوسی۔ جو وقفہ اگر لنگر دا ہوئے تاں ݙوجھا گھنٹہ تساں ٻہہ کے تھک پئے ہو۔ چھاں ہے، ہاڑ دی گرمی، ہتھ رجھے ہوئے، پیراں اچ نعلین کوئی نہیں، ریت مثل انگاریاں دے۔ بانی دا دن شام سݨاویں، شام ہک علیحدہ مصائب ہے۔ شام غریباں توں شام تک دے جتنے ݙکھ ہن، کدی تہاکوں انہاں دی ہک ترتیب نہ ملسی۔ نہ لٹݨ آلیاں دی ترتیب ہئی، نہ لائے ونڄݨ آلیاں دی کوئی ترتیب ہئی۔ بس اسے شام اچ کھلو کے آکھیس، امڑی میکوں نہ ڄایا ہوئی۔ امام وقت۔ ماواں نال، پھپھیاں نال، بھیݨیں نال، 9، 9 گھنٹے کھلو کے نروار ݙیوݨ۔ تے نروار او ݙیندا رہیا ہے جیڑھا غیرت اللہ۔ ہکو جیہے سارے بندے نہیں رو سڳدے۔ کیویں روون؟ بندے اپݨے جنازے تے ہی زوار چپ کھڑے ہوندے۔ اے نہیں کہ انہاں کوں ارمان نہیں ہوندا، مزاج ایسے ہوندے۔ ہک بندے چھیویں بادشاہ تے پچھیا، مولا، بندیاں کوں میں تہاݙی جد دے غم وچ روندا تاں ݙٹھا، لیکن بندے ہک جیسا نہیں روندے۔ کیویں روندا ݙٹھئی؟ روندے ہن، بس اکھاں اچ آنسو نظر آندے ہن، ٻاہر نہ آندے۔ فرمایا، خوش نصیب ہن جنہاں دیاں اکھاں اچ آنسو تر آون، ٻاہر نہ آون، انہاں دی بخشش واسطے کافی ہے۔ کجھ روندے ݙٹھم جنہاں دے رخساراں تے ݙسدے پئے۔ فرمایا، صالحین دی بخشش واسطے کافی۔ تے جنہاں دیاں ݙاڑھیاں پسیاں ݙٹھیاں، فرمایا، او رووݨ تاں نبیاں دے کم آسی۔ ہتھ کھول کے چل۔ ٻدھا ہتھ کدی ماتم واسطے نہیں اٹھیندا۔ او جا کے کجھ روندن، سینے تک آنسو ڈھاندن، ویݨ بلند ہوندن، ہتھ ماتم دے سر سینے تے مریندن۔ فرمایا، ایہو جیہا رووݨ میری دکھی دادی دے، جناب سیدہ دے کم آسی۔ ایسا رووݨا میری دادی کوں چنڳا لڳدا ہے، جیندے چ ویݨ وی ہوون، ماتم وی ہووے تے آنسو وی ہوون۔ خان صاحبان کثیر تعداد اچ ٻیٹھے ہو، لوگ بطور عزادار مہمان بݨ کے پرچاوݨی تے آئن۔ اللہ تہاݙا خرچ خلوص عبادت شمار فرماوے، ایدا اجر اللہ تہاݙے مرحومین دی روح نوں پہنچاوے۔ کمیاں دیاں دھیاں دے خط ہن جو ساݙے بوہے تے آون، اساں پتھر مارنا۔ لیکن ہک عیسائیاں دا محلہ ہے جیندے چوں 30 بھائی جان عیسائی جوان ہن، جیڑھے تلواریں لے کے دربار اچ آئن۔ جنہاں یزید توں پچھیا، آہدن جی ذاکراں دا بݨایا ہویا قصہ ہے، عیسائیاں دی لا ہی ناہی، قانون ہی ناہی، جرات ہی ناہی جو یزید دے دربار اچ آ کے احتجاج کردے۔ ترائے راتیں عیسیٰ نبی پادری نوں زیارت کرائی۔ تینوں نندراں یاد ہن، مباہلے آلی دی دھی ہے جیندے سر تے چادر۔ آ کھلوتن، او کمینہ کون مرائے، مرا کے باغی ہلائے۔ کون ہن جنہاں دے ہتھ رجے ہوئے؟ تیرے کول پچھݨ آلا ہی کوئی نہیں۔ کمینہ آہدے، تہاݙا کیا؟ او میرے نبی دیاں دھیاں۔ سید معاف کرے آئے، امتی ہائے کر چھوڑے آئے۔ اے آہدن میرے نبی دیاں دھیاں۔ عیسائی آہدن، شرم تاں نہیں آندی، کیݙے فخر نال ٻولے جو میرے نبی دیاں دھیاں۔ کمینہ، شام دے کلیسا اچ، فارسی اچ کلیسا چرچ نوں آہدن، شام دے کلیسا اچ عیسیٰ دی سواری دا سنب موجود ہے۔ ہر سال سنب تے لڳی دھوڑ ساݙا پادری اکھیں دا سرمہ بݨیندا ہے۔ بغیر چادر دے اونوں بازار پھریندے جیندی ماں مباہلے اچ ڳئی ہے۔ بلاؤ بھیا، بلاؤ۔ آہدن مسلماناں دیاں ڳلیاں جیویں دل آکھی پھرا۔ عیسائیاں دے بازار اچ اساں علی دیاں دھیاں دا قدم نہ ونڄے۔ تریجھا ݙینہہ سج ڳئے بازار۔ اعلان ہوئے، پتھر مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئیاں۔ ہر کہیں اعلان سݨیا، وسدے ویلے دی کنیز جیندا نام ہندہ ہے۔ جیویں ہندہ سݨیا ہے، کہیں نہیں سݨیا، آرام بھل ڳئی، پیراں تلوں زمین نکل ڳئی۔ اٹھی ہے، دوڑی محل دے دروازے تے آئی ہے، دروازہ کھولݨ لڳی ہے، بی بی the منت یاد آئی، باغیاں دا تماشا ویکھݨ بازار نہ۔ تیری ہائے نکل ڳئی، اپݨے آپ نوں آہدی ہے، نہ ویندی بازار، متاں زینب ناراض ہووے۔ بھلا ہووے یار، میں نوکر، میں نوکر یار، ہتھ کوئی نہ جوڑے، ہتھ آزاد ہن تے اللہ ماتم واسطے بݨائے، مجلس مکے گھر ڄاوے آئے۔ بھائی جان، نوکر نوکرانی دا جرم نہ ہووے، پکا منہ کر کے جھڑک ݙیوے، آئے تیݙا نوکر تیݙے نمک دا حیا کریسی۔ ہک لحظہ کھڑی رہی، لحظے توں بعد دق الباب ہوئے، چار کنیزاں داخل ہوئیاں۔ عتبہ نامی کنیز جیندے کھلے ہوئے وال، ہندا ہتھ نہ پیا ہے، نوکرانی جرأت نال ہتھ چھڑائے، دو قدم پچھاں ہٹ ڳئی، آہدی ہتھ نہ لا، تیرا شوہر ظالم ہے۔ بھلا ہووے یار۔ آہدی ہے زبان سنبھال کے ڳل کر، توں نوکرانی او ریاستاں دا بادشاہ، جینوں توں ظالم آکھ۔ منبر تے ہتھ رکھی کھڑاں، سینکڑاں مجلساں میرے پچھے دیاں اسے سطر تے ہوئین، تفصیل دا وقت ناہی۔ قریب توں ویݨ شروع کیتا۔ آہدی ہے زبان سنبھال، توں نوکرانی او بادشاہ۔ آہدی ہے ہندا میں سچ آکھیا ہے، تیرا شوہر ظالم ہے۔ میں تینوں اکھیں ݙٹھا حال سݨاواں، تھوڑی دیر پہلے میں بازار اچوں گزردی پئی ہاں۔ اعلان ہوئے، پتھر مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئیاں۔ آہدی ہے حیران ہوئی، جنہاں نوں لوگ باغی ودے سݙیندے ہن، عزت آلیاں بیبیاں، کپڑے کالے آئے، ہتھ ٻدھے ہوئے آئے۔ میں چہرے ویہدی آیم، چہرے نظر ناہن آندے، انج لڳدا کہیں وسدے ملک دیاں شہزادیاں۔ بھلا ہووے یار، بھلا ہووے کرلا کے رووݨ آلے۔ آہدے سیاہ لباس غم دی علامت ہوندی ہے، کہیں دے بے جرم ہووݨ دی دلیل نہیں، تیں میرے شوہر نوں ظالم آکھے۔ آہدی ہے سیاہ لباس غم دی علامت، کتھوں دا قانون ہے؟ کڑی ہک آئی، قیدی ݙو آئے۔ پیو رکوع اچ رات روندا، اوندے پتر دے ڳل اچ رسی آئی، پیو کݨ سدھی کریندا، پتر دیاں تلیاں پٹی ویندا۔ بھلا ہووے یار، ہر اکھ اچ آنسو ہے۔ بخشش واسطے اے بھی کافی ہن۔ شالا وارث راضی ہو کے ڄاون۔ آہدی ہے پیو پتراں دا جرم سنگین ہوسی جو میرے شوہر زیور مشترکہ بݨوائے ہوسن۔ تیں میرے شوہر نوں ظالم آکھ، دعا کھڑی منگدی ہے، شالا اے بھلدی ہووے، شالا میری سیݨ ہووے، جیندا وعدہ جو تماشا ویکھݨ بازار نہ آوے۔ آہدی ہے تیں میرے شوہر نوں آکھیا ہے، میں دلیل ݙے۔ آہدی ہے بے شک قتل کرا، میں سچ آکھا ہے، رسی ہک آئی، ڳل چویٹھ آئی۔ وݙیاں ٹردیاں آئن، چھوٹیاں جھڑ پوندیاں آئن، پردہ دار جھڑدے آئن، عورتاں پتھر مریندیاں۔ پتھراں دی برسات آئی ہے، قافلے دی سالار آئی، جیندا ناں زینب۔ اودا بھرا نیزے تے سوار آ، آہدی آئی پڑھ قرآن، رش ڈھیر۔ بھلا ہووے۔ بھلا ہووے۔ میں نوکر ہاں۔ میں نوکر ہاں، تھک ونڄݨا تقاضا ہے۔ میں نوکر ہاں بھائی جان، تھک ونڄݨا تقاضا ہے بشریت۔ آخر توں سویر دا ہے، مکاݨے شامل رہے، ٻیٹھا تاں رہے۔ عالیہ تے حسین دا ناں سݨیس، پیراں تلوں زمین نکل۔ آہدی ہے ہݨ مینوں یقین ہو ڳیا، میں لٹی ڳئی ہاں۔ بھائی جان، سپاہیاں کھڑی، آہدی ہے دیر نہ کرو، یزید نوں ونڄ کے آکھو تیری گھر والی قیدیاں نوں ملݨا چاہندی۔ زمانے دے بدمست شرابی نوں اطلاع ملی۔ بے غیرت سر چائے، آہدے آخر ملکہ شام ہے، قیدیاں نوں ملݨا چاہندی ہے، علیحدہ مکان خالی کراؤ۔ اے جھنڈیراں دی ذاکری دی سطر ہے، علیحدہ مکان، ست پوڑیاں جھکا۔ آہدے مکان توں لے کے محل تائیں قناتاں لواؤ، قالیناں وچھاؤ۔ او جوانو، ماتمیو، فردوسی پاکستان خون دی سیاہی نال لکھ ڳئے، ٻانہی دے کیتے لڳیاں قناتاں حریر دیاں، مٹی تے ٻہہ کے رویاں بھیݨاں۔ بھلا ہووے یار، بھلا ہووے، جیڑھا امیر ہے، او ہائے نہیں کر سڳیا۔ ہتھ آزاد نہیں تاں سر تے لایا ہووے، ہک منظر پیش کرینداں۔ ست پوڑیاں جھکا مکان ہے، خان جی جتھے پوڑیاں مکدیاں، اتھے پیو پتر ٻہہ ڳئے۔ ہک وچ 18 بھراواں دی رل موئی بھیݨ، ہک دیوار دا آسرا لے کے علی دیاں نوہاں دھیاں، جتنے کڑیل جوان وچ کنیز ہے، شاہی کرسی چائی ہوئی ہے۔ سجاد تے عالیہ دے درمیان کنیز کرسی رکھی ہے۔ کرسی دا رکھیوݨا میری سیݨ نوں پتہ لڳ ڳیا ہے۔ ایہا جا ہے جتھے مینوں نوکرانی ملݨ آوݨا ہے۔ عزادارو، ہندا دیاں نوکرانیاں ریشمی کپڑے پائے، ہندا شاہانہ لباس پایا ہے۔ کنیزاں دے دائرے اچ محل توں پہلا قدم ٻاہر آیا ہے۔ ٻدھے ہوئے ہتھاں نال میری سیݨ زینب اٹھی ہے۔ ہک ہک پردہ دار دے سامݨے ہتھ جوڑے، آہدی ہے، مائیاں، منہ دیواراں دو کر لو، کوئی نہ ٻولے جو میں زینب ہاں۔ ہر بی بی آہدی ہے، بی بی بازار آئے پردہ نوی آکھا، دربار آئے پردہ نوی آکھا، علیحدہ مکان، اتھے پردے دی کیڑھی لوڑ ہے؟ سیݨ آہدی ہے، بازار اچ مینوں ڄاݨݨ آلا کوئے نہ۔ او ݙیکھ ہندا ملݨ پئی آندی ہے، جݙاں میں وسدی آئے میرے گھر برتن۔ یا سیدا، آ میرا ٻارہواں مولا، ہر بندہ کرلاوے۔ میں نوکر سیدزادہ، ہر بندہ کرلاوے جیندے مسلک اچ ماتم جائز ہووے۔ او عزادارو، سیڑھیاں پئی لہندی آئی، نال دیاں کنیزاں نوں آہدی ہے، جیڑھا قیدی ٻیٹھا روندا ہے، میرا دل آہدا ہے جو میں قیدی نال ٻولاں۔ نال دیاں کنیزاں آہدیاں، توں شہزادی، او مجرم، توں ملکہ ہے، او قیدی ہے، نالے تیرا غیر محرم ہے۔ پٹھے ہتھ دا تماچا مارس، آہدی ہے، بکواس بند کرو، جیڑھا مجرم ہوندا ہے، او پاݨی روندا ہے۔ اے غیرت دا مریض ہے، اگر میں نہ ٻولی، زینب ناراض۔ بھلا ہووے یار، کربلا جیسی روحانیت ہے، بھلا ہووے دھیاں دے پردے ہوون جیندے ہتھ اللہ ماتم واسطے بݨائے۔ ہر بندہ سر تے ماتم دا پرسہ ݙیوے۔ نتیجہ ݙے کے منبر بھائی دے حوالے کرݨ لڳا۔ مہر صاحب، سیڑھیاں لہݨ لڳی ہے، سجاد نوں رت روندا ݙٹھس۔ نال دیاں کنیزاں آہدیاں، ٻول، ہے تاں عالیہ دی شاگردہ۔ آہدی ہے، مینوں سیݨ ݙسیا ہئی، عورت غیر محرم نال کیویں ٻولیندی ہے؟ میرا واجب پردہ ہے۔ دو قدم دور رک کے آہدی ہے، قیدی میرا سلام۔ تیری ہائے نکلی ہے، سجاد دی رت ودھی ہے۔ آہدے، ہندا میرا ہی سلام۔ امام دے لہجے چ اپݨا ناں سݨیاس، پیراں تلوں زمین نکل ڳئی۔ آہدی ہے، قیدی بھرے بازار اچ میرے ناں توں واقف ہے، کجھ منگ تینوں ݙیواں، زیور لہاواں، تینوں وطن پڄاواں۔ بھائی کوثر، امام آہدا ہے، گنہگار پئی ہوندی، میں منگݨ آلا نہیں۔ کائنات میرے دروازے تے جھکدی ہے، ناراض نہ ہوویں، ہک واری وت سلام آکھ۔ دو چار دفعہ نہیں، نو دفعہ ہتھ متھے تے آئل، سلام ودھدے آئے، رت ودھ ڳئی ہے۔ آہدی ہے، کیہو جیہا قیدی ہے جیڑھا سلاماں واسطے سکدا ہے؟ سید آہدا ہے، سلاماں دی لوڑ نہیں، او تیرے ہتھ مندری ہے۔ آہدی ہے، لہا ݙیواں۔ سید آہدا ہے، مندری دی لوڑ نہیں، ایندے نال میرے پیو دی انگل آئی۔ او جینوں شام غریباں دی رات۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، وعدہ علی دے بعد نتیجے دا کیتے مہر صاحب۔ اڄ ذاکر رواوݨ واسطے سخت روایتاں پڑھدے لا، تیرے رواوݨ واسطے میں سخت پڑھاں، امام زمانہ دے مجرم بݨاں، لیکن پہاڑ دا اشارہ ہئی، امام نالوں گزر آئی، اس توں اتے مصائب نہیں ہوندے۔ ہندا کرسی تے ٻیٹھی ہے، زینب مٹی۔ آہدی ہے، قیدݨ میرا سلام۔ بی بی آہدی ہے، ہندا میرا ہی سلام۔ میں عقل کل نہیں، ہر ذاکر تعارف پڑھیا ہے۔ بی بی the لہجہ سݨیا ہے، کرسی چھوڑ کے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، ہر کوئی ٻولے، ہک توں نہ ٻول۔ بی بی آہدی ہے، کیہو جئی ملکہ ہے جیڑھی ٻولݨ توں رکیندی ہے؟ آہدی ہے، قیدی ناراض نہ ہوویں، توں 12 قدم دور آئی، قرآن رحل چھوڑی ہے، عالیہ دے سر دا چکر لایا ہے، ہک ہک پارے چوں آواز آئی، انما یرید اللہ لیذہب، آہدی ہے من ڳئی ہاں، توں زینب ہے، او سجاد ہے، او بی بی کون ہے جیندے کناں چوں خون ہے؟ آہدی ہے حسین دی دھی ہے۔ بھئی میثم آہدی ہے رخسار کالے کیوں ہن؟ بی بی آہدی ہے نہ روا، علی اکبر دی او جاگیر دے وچ میکوں شمر طمانچے مارے، میں پیو دی لاش۔ معصومہ کے دشمنوں کے مقدر سے خوف کھا، بھئی دوزخ بھی ان کے جرم کی پوری سزا نہیں۔ سامعین محترم، عزاداران مظلوم کربلا، موالیان حیدر کرار خطاب فرما رہے تھے، بیان فرما رہے تھے مصائب پاک بی بی عالیہ و معصومہ صلوات اللہ علیہا۔ جناب سردار رضوان حیدر قیامت آف مقصود پور، میں ملتمس ہوں ذاکر عالی با مداح اہل بیت جناب ذاکر غلام حر قلندری صاحب آف مظفر گڑھ۔ اعلان مجلس سماعت فرمائیں۔ 6 اپریل بمقام اڈا بنگلہ، بھاٹی بنگلہ۔ مجلس عزا سے خطاب فرمائیں گے جناب آغا سید علی حسین قمی، جناب ملک علی رضا کھوکھر، جناب ملک ناہید عباس جگ، جناب بابا سید منظور حسین شاہ صاحب کوٹ ادو، جناب زوار علی عمران جعفری، جناب اظہر عباس خان سامٹیا، جناب زوار عمران رضا جھنڈیر، جناب آغا سید خاور عباس قمی اور دیگر کافی علماء و ذاکرین خطاب فرمائیں گے۔ 6 اپریل اڈا بھاٹی بنگلہ، شریک ماتم ہو کر ثواب دارین حاصل کریں۔ 4 اپریل چاہ مہاراں والا عظیم الشان مجلس عزا سے خطاب فرمائیں گے جناب آغا سید علی حسین قمی، جناب حاجی ناصر عباس نوتک، جناب بابا سید محمد حسین شاہ صاحب قبلہ آف بنگلہ یاسمین، جناب سردار رضوان حیدر قیامت، جناب سردار نصرت عباس خان چانڈیو، جناب سید عمران حیدر کاظمی، جناب زوار کامران عباس بی اے، جناب ملک نیاز عباس جوئیہ، جناب آغا سید محمد علی گردیزی، جناب سید مختار حسین شاہ صاحب بربیگی، جناب سید قلندر علی نقوی، جناب آزاد حسین گجر اور دیگر کافی علماء و ذاکرین خطاب فرمائیں گے۔ آپ مومنین سے التماس ہے، 4 اپریل چاہ مہاراں والا شریک ماتم ہو کر ثواب دارین حاصل کریں۔ اور کل انشاءاللہ 6 شعبان المعظم عظیم الشان جشن معصومین، مرکزی امام بارگاہ حسینیہ سادات کبیر والا جامع امام علی میں منعقد ہو رہا ہے۔ بعد از نماز ظہرین جشن پاک انشاءاللہ شروع ہو جائے گا ٹھیک 3 بجے۔ جناب قبلہ سید عاقل رضا زیدی آف لاہور وہ خطاب فرمائیں گے۔ ان کے بعد معروف منقبت گزار جناب ماسٹر محمد شاہ صاحب آف کراچی، اور ان کے بعد بین الاقوامی شہرت یافتہ نوحہ خوان و منقبت گزار جناب میر حسن میر آف دبئی وہ رونق افروز منبر ہوں گے۔ تمام مومنین مومنات سے التماس ہے، بروقت تشریف لا کر کل 6 شعبان المعظم مرکزی امام بارگاہ حسینیہ سادات جامع امام علی کبیر والا شریک جشن ہو کر ثواب دارین حاصل کریں۔ اب آپ کے سامنے ذاکر عالی با مداح اہل بیت جناب غلام حر قلندری، اور ان کے بعد ذاکر عالی با ملک الذاکرین جناب ملک بشیر حسین سالک، اور ان کے بعد جناب مولانا سید عاقل رضا زیدی، اور ان کے بعد جناب زوار علی عمران جعفری شیخوپورہ خطاب فرمائیں گے۔ تعجیل ظہور امام زمانہ، بلند تر صلوات۔ سامعین محترم، عزاداران مظلوم کربلا، ذاکر اہل بیت جناب غلام حر قلندری آف مظفر گڑھ۔ مل کے نعرہ تکبیر، شاباش، نعرہ رسالت، نعرہ ولایت، ہتھ بلند کر کے نعرہ حیدری، تعجیل ظہور امام زمانہ، بلند تر صلوات، اور ان کے بعد جناب ملک بشیر۔